مسو ڀرڳڙي کان محبوب لغاري جي رپورٽ مطابق لڳ کٽياڻ اسٽيشن تي ريلوي جمعدار دريا خان خاصخيلي جي رٽائرمينٽ جي حوالي سان ريلوي ملازمن طرفان پروگرام رکيو ويو، جنهن ۾ اسٽاف طرفان اجرڪن ۽ گلن جا تحفا پيش ڪيا ويا. تفصيل موجب مسو ڀرڳڙي لڳ کٽياڻ اسٽيشن تي ريلوي جمعدار دريا خان خاصخيلي جي رٽائرمينٽ جي حوالي سان ريلوي ملازمن طرفان هڪ پروگرام رکيو ويو، جنهن ۾ آيل خاص مهمان A N Yasir Rafiq permanent inspector Sikandar Lashari صاحب کي سنڌ جي ثقافت اجرڪ ۽ سنڌي ٽوپي پارائي وئي، جڏهن ته ان موقعي تي ريلوي ملازمن ۽ علائقي واسين طرفان اجرڪ هار پارايا ويا، جڏهن ته ان موقعي تي علائقي جي معززين وحيد لغاري، عابد علي نونداڻي، سليم خاصخيلي، نذير احمد نونداڻي، الهيار ڀٽي، سوڍو مگسي، مصري خاصخيلي ۽ علائقي واسين وڏي انگ ۾ شرڪت ڪئي.